چه روزگار عجیبی شده. انگار دلت می‌خواد مدام به خاطره‌ها چنگ بندازی و اون دور دورا دنبال چیزی بگردی. خب آدمیه، یه چمدونه و چهار تا خاطره. خاطراتی که تو گوشت و استخون ما رخنه کرده. بعضی وقتا یه عطر، یه بو، یه عکس یا یه منظرهٔ آشنا چنان مستت می‌کنه که از خود بی‌خود می‌شی. مثل ترکیب بوی کلوچه و کوکی با عطر ناب چای. مثل کاغذ خیس روغنی دور ساندویچ کتلت. مثل صدای آشنای پیرمرد پشمک‌فروش که فریاد می‌کشه: «افشان پشمک!» مثل صدای اذان مغرب شب تاسوعا. مثل تماشای کوچه‌هایی که با نور شمع یکی یکی روشن می‌شن. مثل ازدحام 40 منبر به صرف آب نخود. مثل قدم زدن دور استخر زیر نم‌نم بارون پاییزی. مثل بوی لبوی داغ و باقالی پخته. یه شهر سبز با یه آسمون آبی و مردمی که رنگ قلبشون درست به سبزی رنگ سرزمینشونه. اینجا لاهیجانه. یه شهر پر از خاطره و زیبایی. از بام سبز و تله‌کابین گرفته تا حاشیهٔ استخر بزرگ و شیطان‌کوه و آبشار معروفش، تنها قسمتی از زیبایی‌های شهر لاهیجانه. وقتی شب‌های لاهیجان از بالای بام سبز به شهر نگاه می‌کنی، اونقدر محو تماشای زیبایی‌هاش می‌شی که یادت می‌ره اون پایین مردمی با دغدغه‌های فراوان وجود دارن. مردمی که عاشق شهرشونن. همونایی که وقتی به هر دلیل مجبور به ترک این شهر می‌شن، یه تیکه از وجودشون رو اینجا جا می‌ذارن. همونایی که رد پای خاطرات شهرشونو حتماً می‌شه تو یکی از عکسای پروفایلشون پیدا کرد. یه شهر پرخاطره برای نسل نسل مردمی که اینجا زندگی کردن. از نسلی که بهترین خاطرات جوونیشون تو سینما دیاموند و هتل آبشار و کافه زیبا گذشت، تا بچه‌ها و نوه‌هاشون که وقتی سفرهٔ دل وا می‌کنن، از خاطرات تاب و سرسرهٔ باغ ملی می‌گن، از صف کشیدنای طولانی فیلمای عقاب‌ها و گل‌های داوودی می‌گن، از لذت دیدن بازیای صنعت چای و شهرداری تو ورزشگاه پیر تختی می‌گن، از گذشته‌های دور و نزدیکی که حالا غبار زمان روش نشسته، اما هرگز کم‌رنگ نشده. لاهیجان، شهر تاریخ و طبیعت.